أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إن سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يأكلون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان بعده مفعولا إنا هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار عالم أن لن تحصوا فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض ويبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه بسم الله الرحمن الرحيم اللهم اجعل أفضل صلواتك عددا وبركاتك سرمدا وأزكى تحياتك فضلا ومددا على أشرف الحقائق الإنسانية ومعدن الدقائق الإيمانية وطور تجليات الإنسانية ومحبة الأسرار الرحمانية وواسطات عقد النبيين ومقدمات جيش المرسلين وأفضل الخلائق أجمعين حاملي لواء العز الأعلى ومالك أزمة الشرف الأسنى شاهد أسرار الظل ومشاهد أنوار السابق الأول ترجمان اللسان القدام ومنبع العلم والحلم والحكم مظهر السر الجود الجزئي والكل وإنسان عين الوجود العلوي والسفلي وروح جسد الكونين وعين حياة الدارين المتخلق بأعلى رتبة العبودية متحقق بأسرار الربوبية صاحب المقامة الصفائية والكرامة الالتزائية سيد الأشرف وجامع الأوصاف الخليل الأعظم والحبيب الأكرم المخصوص بأعلى المراتب والمقامة والمؤيد بأوضاح البراهين والدلالة المنصور بالروب والمعجزات والجوهر الشريف الأبدي والنور قديم محمد سرمدي سيدنا محمد المحمود في الإيجاد والوجود لفات كل شاهد ومشهود وحضرة المشاهد وشهود النور كل شيء بهداه وسر كل سر وسناه الذي شققت منه الأسرار وانفلقت منه الأنوار السر باطن والنور الظاهر السيد الكامل الخاتم فاتح خاتم أول آخر باطن ظاهر عاقب حاشر الناهي عامر الناصر الناصر صابر الشاكر كان الذاكر ماهر ماضي عزيز الحامل مؤمن عابد متوکل زاہد قائم قائد راکس ساج تاب شہید ولی حمید برہان حجت مختار مختار خالد خاشر بر مستصر حق مبین طه یاسین
المزمل مدثر سید المرسلین و امام المتقین و خاتم النبیین و حبیب رب العالمین النبی المصطفیٰ والرسول المجتبى والحکم العدل اللطیف الخبیر الحکیم العلیم العزیز الرؤوف الرحیم غفور شکور علی الکریم نورک القدیم و صراطک المستقیم محمد عبدک و رسولک و صفیک و خلیلک و حبیبک و ولیک و نبیک و امینک و دلیلک. صلی اللہ علیہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا شفیع المذنبین. اسم احمد صلی اللہ علیہ وسلم. اسم احمد کا یہ دنیا میں یوں ہی شور نہیں، میرے احمد کے سوا دنیا میں کچھ اور نہیں. اسم احمد کا یہ دنیا میں یوں ہی شور نہیں، میرے احمد کے سوا دنیا میں کچھ اور نہیں. میں نے مانا کہ میں کمزور بہت ہوں لیکن تیری محبوب وفاداری میں کمزور نہیں. تیرے نالین کی خاطر میرا چمڑا حاضر، سب کچھ ہے تمہارا میرا کچھ اور نہیں. دل کی دھڑکن بھی پکارے میری احمد احمد، دل کی آواز پہ واللہ میرا کچھ زور نہیں. دل بیتاب نے تڑپایا ہے سیماب کی مانند، مجھے احمد کے سوا چین کسی طور نہیں. یہ میری جان تڑپتی ہے ہجر میں جانا، آ بھی جا تیرے سوا دل میں کوئی اور نہیں. بحر انوار میں احمد کے ہوا غرق نصیر، بحر انوار میں احمد کے ہوا غرق نصیر، بے نیازوں کے حضور اب بھی کوئی غور نہیں. اسم احمد کا یہ دنیا میں یوں ہی شور نہیں، میرے احمد کے سوا دنیا میں کچھ اور نہیں. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا شفیع المذنبین.